بس هاڻي توهان نڪرڻ جي ڪيو، اسان جا مڙس تيار آهن. ڪير ٿو چوي تيار آهن، اڃا ته ويچارا بيمار آهن. تيار آهن، پر جيڪا توهان گت گدا هنن کي ڪئي آهي نه، انهي جي لاء هنن جو هاضمو هيڏانهن هوڏانهن ٿي ويو آهي. سڌي سئين ڳالهه آ. ڪمزور ٿي صفا ڪيڙا ٿي ويا آهن. جيڪڏهن لت آين ته پچون نڪري ويندن. جيڪڏهن کائيندا ته خوش ٿيندا. دوائن ۾ دم ناهي، انهي لاء هنن لاء تعويذ اٿم. اهي هنن کي پاڻي ۾ وجهي پياري ڇڏيو، ٺيڪ ٿي ويندا. ڏسو ڏسو، توهان به زالون آهيو نه، وري به حوا کي شابس آ. گهٽ م گهٽ جيڪو وس ۾ هيس ڪري ته آئي نه. اسان تي ته آيون ٿي رهو. اسان ڪهڙا توهان جي ڀائرن جي ڇاتيء تي ٽانڊا رکيا آهن؟ هه هه، چوي ڇا ٿي؟ جيڪڏهن اسان جي ڀائرن کي ٽانڊا ڏنو نه ته مان توهان کي ٽانڊا ڏئي ڇڏيان. مان به مانڌاڻي آهيان، مانڌاڻي. جيڪڏهن پيرو کاڌم نه ته ملڪ لسي ڏسندينء، لسي. مانيون، خدا جي واسطو توهان جهيڙو نه ڪيو، اسان ڀائرن جي طبيعت خراب ٿي ٿئي. ائي اوهان به بيمارن جي مٿان اچي جهيڙي جي بمباري شروع ڪئي آ. اها ڳالهه سٺي ناهي. توهان انهن جي مٿان ويٺا بم هڻو. ائي تون وري ڪهڙا ملم مکڻ آئين هنن کي. تون بمبارو ته جو ڍير ۽ ڍير. اڙي ڏيڏري جا پٽ، تون هيڏي ڪاڏي نڪري آيو آن؟ گهر وري پڻهين سنڀاليندو. ائي ٻڌوس، ٻڌوس. گهر ۾ وري دوريون پيون اٿس، جو ڌاڙيل ايندا ۽ اهو کڻي ويندا. گهر ۾ پيو به ته منهنجو ڇولن جو ٿانء آ نه، چور کڻندا ان کي به شرم ايندو ته هي ڇا ٿا کڻون. وري به مون سان ڄاڙي ٿو هڻين، ماء پيء جا پٽيل. ابا هڪڙي ڳالهه ته ٻڌايان، جهيڙي ڪرڻ جي لاء سڀني کي اسان جو گهر لڀيو آ ڇا؟ پنهنجي گهر ڇو نه وڃي ٿا وڙهو؟ ۽ مان جهيڙي لاء هتي ڪو نه آيو آهيان. مان ته توهان کي اهو ٻڌائڻ آيو آهيان ته نورل رات ۾ حاجي لڪڻ کي سوگهو ڪيو ۽ ٿاڻي تي وڃي ڦٽو ڪيو ته وتي تو تي ڌڪا کائيندو. ڇا؟ نورل حاجي لڪڻ کي پوليس جي حوالي ڪيو آ؟ هائو، هاڻي خبر پوندي نه سڀ سچون ڪندو ته ڪير ڪير هن واردات ۾ شامل آ. حاجي هٿيڪو ٿي ويو ته تون به گهر هلي هٿيڪو ٿي. ڪو ڪتو نه چڪ ۾ کڻي وڃئي. نياپا نه ٿو پهچائي ته پيٽ ٿو ڦاٽيس. ۽ وڃان ٿو وڃان ٿو ساهه نه سوڙهو ٿينئي. اي الله مون کي ته ڪڏهن ڪڏهن ائين لڳندو آ ته مان ڪنهن مظلوم ملڪ مان آيو آهيان. تنهنجا ته منهنجي مٿان 24 ڪلاڪ ظلم جا زوزٽ لڳا پيا آهن. نڀاڳي تو ته منهنجي سڄي گراهڪي ئي ڦٽائي ڇڏي آ. هاء مٺيس، اهو ستڙيو به ڳالهائي ٿو، جنهن کي اڃا پڪ ئي نٿي ٿئي ته مردن واري لائين ۾ بيهي وونٽ ڏيان يا عورتن وارين ۾. ۽ مرد نه آهيان ته باقي ڇا آهيان؟ هروڀرو ٿي ڳالهائين هنن کي ڏسي اڻ مدائتي کينوڻ. ادي، هنن کي چئو ته وڃن نڪرن هروڀرو هتي بيٺا آهن. رڳو هوا ۽ واچوڙو هتان ڇو وڃن؟ مهرباني ڪري توهان به ته هتان نڪرڻ جي ڪيو نه. اسان ڇا جي لاء گهرئون وڃون؟ اسان جي ڀائرن جو گهر آ. اوء ها سائين، هاڻي جهيڙو ٿو وڙهئي. مان ته پير لاهيان ۽ جي ڀاڄي تون به هلندينء يا ڏندڻ ۾ هٿ پوندم پوء اٿندينء. نه نه مئا، مان به هلان ٿي. ۽ وارو کر، جلدي ڪر. تعويذ پياري ڇڏجان. ۽ ڇڏ تون هنن کي ڀلا. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.